واہ، مولوی صاحب، مولوی صاحب۔ سائیں کم نہیں ݙیندا مولوی صاحب۔ فائنلی کوئی الوداع کر چھوڑے سے۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل حسین دنیا۔ اڄ دے ٹوپی لے آیاں، کمنٹ ݙسیسو کیویں لڳدی کھڑی ہے۔ فائنلی میں مذاق نہیں، اپݨی ٹوپی کائنا گھن آیا۔ صبح شودے اتھاں مسافر آئن تے او ٹوپی رکھی، انہیں ڳئی ہے بھل۔ ولا ٻہوں سارا منزل تے نکل ڳئے، میں پچھے ݙٹھی ہے ٹوپی پئی ہے، تے میں بڑا افسوس کیتے، میں اڄݨ تک دکان رکھے چا میں کہ اگر آسن تے انہیں کوں اپݨی ٹوپی واپس کر ݙیسوں۔ اڄݨ تک نہیں آئے تے دعا کرو کہ آ ونڄن شودے اپݨی ٹوپی گھن ونڄن۔ تے اے ہݨے جیڑھی تساں ریڑھی ݙٹھی ہے، اے پہلے اپݨی ریڑھی ہئی، ایکوں کلہوکا اساں الوداع کر چھوڑے۔ تے ابو جان دے ویلے دی ہئی ایہا ریڑھی، تے ہݨ اساں استعمال کائنا سے کریندے، ابو جان ہوݨی ایہا ساݙی ریڑھی استعمال کریندے ہن۔ تے اوں ویلے دی ایہا ریڑھی اساں کل ایکوں ویچ چھوڑے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے تیرے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ فائنلی ہک تاں ݙینہاں دے ٻہوں اکھیں اچ تے میں کیمرہ ایں والی سائیڈ تے ولائی کھڑاں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب ساݙے کوں کر گھنو، ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ یار اینڈ تک لازمی پلیز ویڈیو ݙٹھا کرو، میں کتنا ریکویسٹ کرینداں تہاݙے کوں۔ تے ولا کریندے دھوم دھمامے مزیدار ویڈیو سٹارٹ۔ مزے مزے، فائنلی میرے کٹے گرمی تھی کھڑی ہے، پاݨی پلاوݨا ہے، ٹب مارے وچ لڳا ڳئے۔ چس آندی پئی ہے شیطان آ۔ ہݨ میں آپے کم تے ڳیاں گھاہ کپݨ، تے حالے میں کپڑے چینج ہݨ کرݨے ہن، مال کھڑا تھیا، میں کہ مال کوں جلدی جلدی پلا گھناں، تے ولا ایویں کٹے آلی کار اساں ہی دھاندے ہیں۔ 2 منٹ صبر کرو، اڳتے ولا ویڈیو شروع کریندے ہیں۔ کپڑے چینج کر گھنوں، 2 منٹ، شکل ہک بھولوں والی تھی ٻیٹھی۔ نکلسیں کیویں وشتان؟ اچھا۔ فائنلی جیڑھا سارا کھالا ہے بالکل پکا ہے۔ او ہی رسا ترٹا ڳئے۔ رک، رک، رک۔ فائنلی، او یار، یار، ایݙو شور مچائی ویندن، میں ویڈیو سٹارٹ، سامݨے ݙیکھو۔ اے فائنلی میں ایویں پاݨی اچ خالی ہتھ مارے، اوں میکوں گارنٹی ݙتی ہوئی کہ ایں اچ پاݨی کائنا وڑسی، تے ایں میری گھڑی اچ پاݨی وڑ ڳئے، چلݨ کولوں ہی ناکام تھی ڳئی ہے۔ تے ہݨ ایندا اساں اپݨا رکھدے ہیں ݙینہہ تے دھپ تے، ہک ایویں بندہ ہے کیونکہ دھپ تے رکھو، ایندا جیڑھے پاݨی سک ڳیا آٹومیٹک چلݨ لڳ ویسی۔ تے ہݨ لازم ہے ایکوں دھپ تے رکھدے، ݙیکھو چلدی حالیں کونی کھڑی۔ دعا کرو فائنلی چل آوے، ݙیکھو کھڑی ہے تھئی۔ تے ایکوں میں لہذا ایندی چھت تے رکھ ݙینداں، دھپ دے اُتے یا کئی ٻئی جاہ تے رکھ ݙینداں، کیونکہ چل آوے ایندی، اے جیڑھا پاݨی او شروع وقت ہے۔ دعا کرو چل آوے، فائنلی میری پسند دی گھڑی ہے۔ فائنلی ایکوں اتھائیں رکھ ݙیوں دھپ دے اُتے، بیسی کھڑی نا کش نال۔ اتوں دا نظارہ چیک کرو ماشاءاللہ پارک دا، تے اے نظارہ چیک کرو، تہاکوں میں ݙکھاواں۔ ݙکھانے اچی کیݙی جاہ ہے۔ دعا کرو بچ ونڄاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ، اعوذ باللہ۔ باجو لانڈے۔ اتھے دی آکھیا اے۔ فائنلی گھڑی ݙسدی پئی ہے، میں دکان وچ مصروف۔ کوئی سوٹی وغیرہ چیز نال لہا گھنن، وت لڳا ویسی ہتھ۔ فائنلی میں گھڑی جیڑھی رکھی ہے تقریباً اوں ویلے 12 وڄ کے تے 20، 25 منٹ ہن۔ تے ہݨ ٹائم تھیندا پئے 2۔ تے فکس 2 گھنٹے تھی ڳئے لاتھی اتھائی۔ اڄݨ تک میں ݙٹھی کائنی، ہݨ چھاں ول ڳئی ہے۔ لاتھی ہے، میکوں اتھاں کیمرے اچ نہیں ݙسدی، میں پچھا تے نہیں ڳیا۔ تے ہݨ ݙیکھو چھاں ول ڳئی ہے۔ اے سامݨے ݙسدی تے نہ پئی ہوسی یار۔ لاتھی اتھائی۔ ہݨ اتھاں ول چھاں، اے ݙیکھ لہنے، دعا کرو چل ونڄے، بڑی میں خوشی۔ سوٹی چا کے لاؤں سامݨے والی یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ پئی، آ پئی۔ اوہو، آ ڳئی۔ کھڑو ہݨ تہاکوں میں فائنلی ذرا ہݨ چیک کرݨے، ہݨ کیویں لڳدی پئی ہے، بالکل پاݨی شاݨی لہہ ڳئے۔ تے اے سوئی تھولے جیہاں میں کڈھی ٻیٹھاں، ایندے تݙ ݙینے، دعا کرو کہ چل ونڄے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ۔ او مبارک، قسم ہے ہݨے نہیں چلدی، ہݨ واہو چلݨ ہی لڳ ڳئی ہے۔ کیا ہی شان ہے میرے گھڑی دی۔ فائنلی ایندا ٹائم ہی غلط تھیا ڳئے تے ہݨ 2 وڄ کے تے 14 منٹ تھیندے پئن، ایندے تے ٹائم تھیا کھڑے 8 وڄ کے تے 21 منٹ۔ تے چلو ایندا میں ٹائم بݨا گھناں۔ فائنلی ہݨ ایندا ٹائم ہی میں فکس کر گھدے۔ فائنلی تساں ویڈیو اچ ݙیکھ گھدا ہوسی، اساں مولوی کوں چڑھا آیا سے، ڳیا ہئی پنڈی تے 2 ݙینہہ لائنس اتھاں تے ولا آکھیس میݙے کولوں کم نہیں تھیندا۔ تے صبح میݙو کال کیتی پیا ہئی تے آکھیس میں گھر پڄ آیاں۔ تے میں آکھیے ݙیکھ مذاق کریندا کھڑے، سیریس آہدا پئے۔ تے اوں آکھیے ݙیکھ ہݨے 5 منٹ اچ میں اتھائیں دکان تے پڄ آنداں۔ ݙیکھ سیریس ڳالھ ہے یا ایویں کوڑ مریندا پئے۔ اے ہݨ 2 منٹ بعد پتہ لڳ ویندے، اگر دکان تے آ ویندے تے سیریس ڳالھ ہے۔ تساں ایں ویڈیو دے نال اگر آ ڳئے، مولوی حالیں کائنی آیا۔ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی۔ ݙیکھ ہݨ دکان تے تقریباً آکھیس میں 7 وڄے پڄ آنداں، ٹائم فکس تھی ڳئے، 7 وڄ کے 2 منٹ تھی ڳئے۔ اڄݨ تک نہیں آیا۔ ݙیکھ آندے یا ایویں میݙے اڳوں جھوٹ مار کے، ݙیکھ ویڈیو اچ پتہ لڳ ویندے۔ ایویں 1 منٹ صبر کرو۔ مولوی صاحب، مولوی صاحب۔ ٹھیک ہے۔ سائیں کم نہیں ݙیندا مولوی صاحب۔ فائنلی اے پڄ آئے نے مولوی۔ قسم مولوی جیڑھے ویلے توں ڳئے نا رونقاں تھی ختم ڳیا نا ہک دفعہ۔ سݨا۔ فائنلی خیر خیریت نال ویڈیو تساں ݙیکھ گھدی ہے تے ویڈیو دی تائیں کریندے پئے اینڈ۔ اگر ویڈیو اچھی لڳی یار، ہک میݙو ویور، ویور نہیں بلکہ اتھاں اپݨا نزدیک گاؤں دا بندہ ہئی، اوں آکھیے اتھاں تیکوں کیا تھئے؟ تے میں ویسے ویڈیو اچ ٻہوں مشہور ہے، جگہ ݙسدی کھڑی رہندی یار، اچھی نہیں لڳدی کھڑی رہندی۔ تے اے میں ویندا پیا میں سپیڈ ڈھٹھاں، تے اتھائیں میں کوئی کاٹھی وغیرہ پئی لڳی ہے، شکر ہے ݙندے دا بچا تھی ڳیا، اڳے ݙند ہی کائنی بچے۔ تے فائنلی ویڈیو دی اتھائیں اینڈ کریں، اگر ویڈیو اچھی لڳی ہے تے چینل کوں سبسکرائب کر گھنو، توں ہی ہݨ ہارن مارݨ آئی۔ تے ویڈیو اتھائیں اینڈ کریں، اگر اچھی لڳے سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ ملتے ہیں صبح نویں ویڈیو، تب تک کے لیے اللہ، اور ملتے ہیں نیو ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔ اپنا۔